نوی خویواوی دا نیرا چاہتا زون نا نوی جوڑے کری دیجے بیزاغو نیرانگی نای نیولی غنڈے خویوا نوی تو خونی نوی چه غنڈے تو نینا نوی جوڑے دا خوڑے رائی بو چی تو چاہتا زون جوڑا وی چی پیغلا شده زون جوڑ کی سچ اللہ تو تا صدر شوی چه زون دے جوڑ بے چه زون جوڑ کی بے چاہتا زون خام خشایی دا کچھ دو پیرا ڈیرا خرچا پکیرے واو دا سینا پہ زکا نکای چه رنگی نا ہونا سی و دے پیغلا شده ہو کرنا و تل پکے تو بیش نستا کچھر ایمرجنسی وا وہ ڈھیر ساخ ضرورت شی کی میں کپڑے سے چکر سے غجل کئی آدھے غجل کپڑے سے وکر نہ ہوزی غام شدیتا ہو آدھے گونے نانی گونے سی وہ خپل پلور کا روادگیری شدہ چھ دو دا پا کول سے صرف یو دالے تلائش پا گڑت کول سے یو دالے ہاں دیتا کرے سے سارا آرام نورسی وہ چه اورویای و ڈیلیا نی دا اورویای دی پردن لگی زکا چه بیدی او کی تشائی وہ سیمرا ڈانسر و ڈانسرون دی دغی ٹولے نے کہیں نہ موتی چه خبار ہو پا مسئلے شا خوزی پلور لے حاضیان نکاؤں ویدہ سسرا گئے کنین لشکی ورکاؤں کدر دیتا میں کپڑے تان ویڑے چه جوڑارتا ہوگا انڈا ہو کنچی ما ویڑا بے تانو نا جوڑا جوڑے جی گا آسے تانو پریتی رغیر جی کنا رغیر جی مٹی امرا کپاری میں نیولی رخ ہو کئی کنا دغا سے تانوئی کنا وہ چه جوڑاؤں نا گانڈی کلا لستینی پرے کئی کلا اور بخلے کلا گونڈی سارا پرے کی بے اور سے کاٹی کی بے دیر مرواد بدیو بیا پرے تو شلوہ ذرا پکاٹ سے پرے تو شدے ہوتے چه ساڑیا پرے تی ہو اس چیر چیک شا علاجو کا گد پر شدے ہوزو وہ پیغوہ شا مالے ری علاجو نا چیر میاوالی شیو حکیمو ایک تدوی درش پہ مدالی پو اس پہ یا پویش یا پخر کڑاو چرے اڑلا دوائی یا بطر سخت ترخاوا اوریر میں بیا کارتا پشے چیکے گڑے شدے ہوتے چیستے چے روڑلا ساڑی یا خوخو یا خورا ویچے شدے خواشا دے ہوندو چے پسنا میں پو غوڑ کا ویچے خوڑائی گئے نشد ترخوا دو ڈیرا ایستو سے غوڑا اول غوڑی کا کنین دیر کلشک کنین پچار دی کنا دے موورین عزیزوں نے دالے واقعہ کام دا جی باہر کے چاند خبر دی پلے بان وہ پیسے پھرے زون سارا اتاڑی ہے مازے وائی تو سے کلی جماعت سے قرآن شریفی نشتا ایگے پھر خطینہ ہی کا نہیں آتے قرآن پا خطا کسی ایک پیدے سا پکائی لوس پسا پکائی قرآن نشتا پشے وہ کپڑے نہ ڈارے جی کنا چھ نسبات یہ چا سر دا پر احیل چاپ شایشی ہے قرآن نشتا پشے دے لارگائی دا کنا خودتو سے انہا ڈرے چاہی دا خود قرآن والا رحیل دا جی پا جماعت سے چاویش گئی تکڑیے دغا خشتے یویں باٹھیے نہ رغلیے اور سرا باتروم دا پاشے حال میں تیادے گئی کنا جماعت سے ویش گا نتی گئی ویلے وہ کچا تکڑے دا ویش گئی کہ امات سے پا مخ پر علاقے دے یرس کرواٹے ہونے ہے نا جی قبلے پالا سے کویش گئی تی کی دعویٰ پا مخ پر علاقے جماعت پا خشتے ویش گئی نتی کوئے چے نسباتی مسجد سردا مسواک تو سے ناشتانا جی تو سے اشائیے چاچا نا جی مسواک پہلے مو بولیے دو جی لرگائی دا کنا دا سیر تا اشایا جی دعا درائی سالیر پینزش پیر وہ وطر لا سے کسونی نا مسواکی نا وہ اس چه تاوی چه دا انچی خشتا ول رو بسی موبائلی نا پیرانی دا اونا 5 لمبار دی دا پہلے مولی دو کترئیے کس وزائیے وہ کچھائے دغ میں سواق توہینو کو باتروم یہ پسا پاکر لیا بلتشائی پوکر دا کا فیرشو نکاح یہ مدش واجب القتل